قاضی من ستکگ و پر بوتگاں دردانی چرا۔ قاضی من ستکگ و پر بوتگاں دردانی چرا۔ صد برا مرتگاں بے موت ءَ بلے مرت نکو۔ اش دگے مال و متا سر پہ سرا زرت نکو۔ یک تئی ترانگ ءِ ترانگ چہ دلا زرت نکو۔ قاضی صاحب ءِ میت ایں، ایمبولینس ءِ تہا ایں، سول اسپتال ءَ منتقل بوگا ایں۔ ما روگا ایں باریں سول اسپتال ءَ۔ قاضی صاحب اللہ مال کو، اللہ کاران شر بکن۔ باندا شپ جنت ءَ یا وش اتکی دیوانے بی، آئی توکا دراہیں بلوچ نندوک باں، واجہ مبارک قاضی صاحب ءَ وش اتک کناں۔ و واجہ مبارک قاضی صاحب کہ اسٹیج ءِ سرا و جھلا نشتگیں ہما شہیداں، ہما شاعراں، ہما ادیباں یبرے وتی زمین ءِ جنگ ءِ و بزگی ءِ و گار و بیگواہیں مردمانی حالاں داں۔ و قاضی ءِ حال احوال ءَ چہ پد نورکان آرگ بی اسٹیج ءِ سرا و قاضی ءِ جنت ءِ نبشتہ کتگیں یک شعرے وانگ بی کہ آ شعر زمین ءِ سرا جنگ کنوکیں سپاہی و روڈانی سرا نندوکیں گہار و گار و بیگواہیں مردمانی بابت ءَ بی۔ و نورکان شک وتی وشیں توتی لسانی آواز ءَ چہ جنت ءِ اسٹیج ءِ سرا ہمے قاضی ءِ نبشتہ کتگیں نظم ءَ وش وانیت و درہیں جنتیانی چمانی ارساں ریچیت۔ قاضی من ستکگ و پر بوتگاں دردانی چرا۔ قاضی من ستکگ و پر بوتگاں دردانی چرا۔ صد برا مرتگاں بے موت ءَ بلے مرت نکو۔ اش دگے مال و متا سر پہ سرا زرت نکو۔ یک تئی ترانگ ءِ ترانگ چہ دلا زرت نکو۔